جیویں سم ویندا حیوان او غافل بھلا، نہ موت کوں غافل بھلا، نہ موت کوں۔ او دنیا دی شئی او چند ݙینہہ دی ہئی، کجھ ہوش کر، کر نہ فخر، کجھ ہوش کر، کر نہ فخر۔ ہویا کڑے وݙائی او چند ݙینہہ دی ہئی، او تیݙے کول نماز the time نہیں۔ اڄ تیݙے کول ہر شے the time ہے، تیݙی جوانی ہے، تیکوں نماز پڑھݨ the time کائنی۔ ہوں ویلے تیکوں شوق تھیسی جیڑھے ویلے توں ٹر نہ سڳسیں۔ اڄ تیݙے کول ٹائم ہے، نماز پڑھ، اللہ دا کم کر، کوئی نیک کم کر۔ شاعر کیا آہدے؟ او تیݙے کول نماز the time نہیں، او نہ ٹائم ونڄا، اڄ ٹائم ای۔ او جݙاں ٹائم والے کھس ٹائم گھدا، ول کرسیں کیا، اڄ ٹائم ای۔ او تیکوں ٹائم ݙتے او رب اپݨے لئی، او گھر رب دے آ، اڄ ٹائم ای۔ او ول ٹائم رہسی کول تیݙے، او رٹھے رب کوں منا، اڄ ٹائم ای۔ اوئے غافل بھلا نہ موت کوں، غافل بھلا نہ موت کوں۔ او دنیا دی شئی او چند ݙینہہ دی ہئی، او کجھ ہوش کر، تیکوں رب سئیں ڈھیر نواز ݙتے، تاں توں وی بے پرواہ نہ بݨ۔ او ݙے شکر دے سجدے ہر ویلے، اس نفس دی توں منشا نہ بݨ۔ او جیڑھا پکیاں فصلاں موڑ ݙیندے، توں اجمل دریا نہ بݨ۔ او بس رہ اپݨی اوقات دے وچ، توں رہ انسان خدا نہ بݨ۔ اوئے غافل بھلا نہ موت کوں، غافل بھلا نہ موت کوں۔ او دنیا دی شئی او چند ݙینہہ دی ہئی، کجھ ہوش کر، کر نہ فخر، او کجھ ہوش کر۔ ہک چوں مصرع آ ڳئے۔ او جیویں اڄ توں پیو ماء نال کیتو، اولاد توں ساڳی پیسے، اوہا تیݙے نال وفا تھیسی، جیڑھی پیو ماء نال کریسیں۔ او اڄ جیجھئی فصل او رہاویسیں، کل پھل دا رادھی چیسیں۔ اڄ اجمل نافرمان نہ تھی، کل توں وی ݙیوݨیاں ݙیسیں۔ اوئے غافل بھلا۔ حضرات محترم۔